कुर्रा सियालकोट के नाज़िम खाजिम और दीगर उनकी विरासत का शुक्रिया जारी जनाब कारी अब्दुर्रहमान साहब, जनाब कारी अहमद नवाज सादिक साहब, कारी शोएब साहब सारे मुबारकबाद के मुस्तहिक हैं और उनके शुक्रगुजार हैं कि बड़ा आला ताउन किया उन्होंने। तो प्रोग्राम के अंदर तशरीफ लाने पर भाई काशिफ साहब का मैं शुक्रगुजार हूँ और यहाँ मैं नहीं भूलना चाहता भाई अब्दुर्रहमान कालसिन साहब जिन्होंने बहुत अच्छा ताउन किया। अल्लाह उनके मालजान के अंदर खैर बरकत अता फरमाए। अबिला ताफील फज़ीलत शेख जनाब कारी ईद शाबान। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود وسليمان علما. ولقد آتينا داود وسليمان علما. وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. وورث سليمان داود
بسم الله الرحمن الرحيم ولقد وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين بسم الله الرحمن الرحيم ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين ولقد وورث سليمان داود
هذا لهو الفضل المبين. بسم الله وورث وقال يا أيها الناس علمنا منطق الطير وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين. وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون. فتبسم ضاحكا من قولها فتبسم ضاحكا
ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث لا والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما
ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى
ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. آمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. اللهم اشف مرضنا ومرض المسلمین. یا الہ العالمین بیماروں کو شفا عطا فرما. یا اللہ حاجت مندوں کی حاجتوں کو پورا فرما. یا الہ العالمین اس محفل میں سننے کے لیے آنے والے پڑھنے کے لیے آنے والے اللہ سب کا آنا اپنی بارگاہ میں قبول فرما. یا اللہ اس محفل میں بیٹھنا اور سننا اور سنانا قبول فرما کے قیامت والے دن ہماری نجات کا ذریعہ بنا. یا الہ العالمین عمر وحید کے والد صاحب کو جنت میں اعلیٰ مقام عطا فرما. ان کی قبر کو اپنے نور سے منور فرما. یا الہ العالمین اس محفل کا انعقاد کرنے والے حاجی مشتاق صاحب اور ڈاکٹر عبدالسمیع صاحب اللہ پاک ان کی محنتوں کو قبول فرما. یا الہ العالمین قاری ظاہر صاحب کی محنتوں کو قبول فرما. یا الہ العالمین یہ چمن اسی طرح مہکتا رہے, تیرے قرآن کی خوشبوئیں اسی طرح پھیلتی رہے. یا الہ العالمین اس محفل کو چار چاند لگا. یا اللہ جنہوں نے اس محفل میں تعاون کیا, یا اللہ تو وہ تعاون اپنی بارگاہ میں قبول فرما. یہ آدھی رات کا ٹائم ہے بلکہ پچھلا رات کا پیر ہے. یا الہ العالمین تو ہم پر اپنا رحم و کرم فرما. بیماروں کو شفا عطا فرما. حاجت مندوں کی حاجتیں پوری فرما. یا الہ العالمین جو کاروبار کی وجہ سے پریشان ہے مالکہ ان کے کاروبار میں برکت نازل فرما.
یا الہ العالمین جن کے گھروں میں ٹینشنیں اور پریشانیاں یا اللہ سکون عطا فرما. یا اللہ جو بیٹیوں کی وجہ سے پریشان ہے مالکہ ان کو بیٹیوں کی طرف سے سکون عطا فرما. یا الہ العالمین جو بیٹیوں کے رشتوں کی وجہ سے پریشان ہیں یا اللہ تو ان کے لیے آسانیاں فرما. اللہ ہم میں سے جن کے ماں باپ فوت ہو گئے یا اللہ یا ان میں سے ایک فوت ہو گیا یا اللہ ان کو جنت میں اعلیٰ درجات عطا فرما. اللہ ان کی قبروں کو اپنے نور سے منور فرما. یا اللہ ہم میں سے جن کے ماں باپ زندہ ہیں اللہ ان کو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما. یا اللہ جتنے حاضرین مجلس بیٹھے یا اللہ ہاتھ پھیلائے بیٹھے ہیں مالکہ ان کے دلوں میں کیا ہے یہ کیا مانگنا چاہتے ہیں تجھ کو تو معلوم ہے. یا اللہ ان کی سب دلی مرادیں پوری فرما. یا الہ العالمین جائز ضروریات کو پورا فرما. یا الہ العالمین حلال روزی وسیع عطا فرما. مالکہ تو حرام سے ہمیں بچا. یا الہ العالمین اس مسجد کے بانیان جو دنیا سے گزر گئے یا اللہ ان کو جنت میں اعلیٰ درجات عطا فرما. اس مسجد کو اپنے سجدوں سے آباد کرنے والے اس مسجد کو چندہ دینے والے اللہ تو ان کے گھروں کو آباد فرما. وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.